السلام علیکم فرینڈ، تہن دکھانے ویٹ 640 میں اپنا کٹ دے گئے ہیں، ریپر دی پرفارمنس اور ٹائٹر دی پرفارمنس چیک کرو اور کٹائی چیک کرو کیسی ہو رہی ہے۔ ਤਕਰੀਬਨ ਕਣਕਾਂ ਦਾ ਐਂਡ ਹੋ ਗਿਆ, ਆਖਰੀ 1-2 ਇੰਚ ਰੈਪਰ ਦਾ ਕੰਮ ਖਤਮ ਹੋ ਜਾਣਾ ਸਾਡੇ ਤੇਰੀ ਮਿਆਰ ਚ ਕਣਕਾਂ ਤਕਰੀਬਨ ਖਤਮ ਹੋ ਜਾਣੀਆਂ।